او واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨی کیویں، واہ وے سڄݨی تیݙی بے پرواہی، یار تیݙی وے میکوں راس نہ آئی۔ او یار تیݙی وے میکوں راس نہ آئی۔ واہ وے سڄݨی سوہݨا، واہ وے سڄݨ تیݙی بے پرواہی، یار تیݙی وے میکوں راس نہ آئی۔ او یار تیݙی وے میکوں راس نہ آئی۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ اڄ جیڑھی ݙو وکھریاں ڳالھیں تہاکوں ݙکھلیساں، او اے کہ پچھوں کھمبا ݙیہدے پیو، اے روݙا توݙا تھیا کھڑے، ایندے اتے اے شیر دا ٻچہ ٹرانسفارمر لاتھا، ایندے اتے پئے ڳئن رات چور۔ شودیاں نے پتہ اٹا کھٹیا پیا، کیا کھٹیا پیا۔ میں ہݨ تہاکوں باقی دا حال جیڑھا ہے او بیک کیمرے نال ݙینا۔ ٻی ہک وکھری ڳالھ ہے کہ پچھلے سال اے ٹرانسفارمر دا کھوکھا لاتھے۔ اے پچھلے سال چوری کیتا ہے چوریں۔ اساں ہک پورا سال بغیر بجلی دے پئے رہ ڳئے ہاسے، بل ہی بھریندے رہ ڳئے ہاسے۔ باوجود ایندے کہ واپڈا دے نوٹس ݙتا ڳیا۔ ہݨ اے رات چور آئن، اے ٹرانسفارمر کوں تلے سٹے نے۔ ایندا اے تیل تساں ݙیکھ سڳدو، اے سارا زمین دے وچ ضائع تھی ڳئے۔ اچھا، انہیں اتھاں ٻہہ کے سکون نال اپݨا چیزاں کڈھن، اینکوں تہس نہس کیتے نے۔ اے اوندے بعد اے روڈ ݙیہدے پیو تساں، انڈس ہائی وے، اے صرف 1 ایکڑ دا فاصلہ ہے ایں روڈ دا۔ اے 1 ایکڑ کنوں اے والا جیڑھا اے چارہ آندا پئے، اے جتھاں موٹر سائیکل کھڑے تھیا، اتھائیں انہیں موٹر سائیکل دے اتے رکھ کراہیں اینکوں دٻ ڳئن۔ ہݨ پتہ نہیں اساکوں کتنی عرصہ ولا بھوڳݨا پوسی۔ تے جیلے پچھلے سال ساݙا ٹرانسفارمر چوری تھیا ہا، اساں واپڈا کوں ریکویسٹ کیتی ہئی کہ او جیڑھا کھمبا سامݨے کھڑے، او ہک گھر دی حویلی دے بالکل پاسے دے وچ کھڑے تھیا۔ انہیں کوں آکھیا سے، اتھائیں او ساکوں ٹرانسفارمر رکھ ݙیو۔ انہیں آکھیا سے، ایندا باقاعدہ ڈیمانڈ نوٹس ہوندے، ساݙے قوانین ہن، تے اساں ایویں نہیں سے رکھ سڳدے۔ تساں باقاعدہ اپلیکیشن ݙیو، اساں اوندا ڈیمانڈ نوٹس بݨیسوں، او بھریسو۔ ہݨ اے ݙوجھا ٹرانسفارمر، او 25 دا ہے، 50 دا چوری تھی ڳئے۔ ہݨ شودے نوجوان ڳبھرو ݙیکھو، سارے پریشان کھڑن تے ݙیہدے کھڑن۔ ہݨ چور صاحبان کوں پتہ نہیں ہیندے وچوں کتنی پیسے وٹیسن، لیکن ہوں کنے زیادہ عوام بل ہی بھریسی، بھوڳ ہی بھڳیسی تے بے سکونی اچ رہ ویسی۔ ہݨ آکھݨ اے چاہندے ہیں کہ اللہ چوریں کوں حیا ݙیوے تے محکمے دے وی لاسز اگر نوٹ کریجن تے ہک 25 دا ٹرانسفارمر، ٻیا 50 دا ٹرانسفارمر، تے کتنا پتہ نہیں لاس آ ڳیا ہوسی۔ تساں اپݨے رولز اور قوانین کوں فالو کریندے رہ ونڄو تے نقصان جتنا تھیوے، تھیوے پیا، کوئی مسئلہ کائے نہیں۔ ہݨ چور صاحب اگر میری ویڈیو کوں ݙیہدا پئے تے بھئی خدا دا بندہ، اے جیڑھی تباہی جو ݙتی، چئوں پیسیاں دے راہ دے اتے 30 جھڳے شودے بجلی کنوں بغیر پئے رہسن، کنڈے کڈھوائے نہیں، برباد تھیویں، حق حلال دی کرت نہیں کھا سڳدا۔ اللہ حیا ݙیوے یار تہاکوں۔ اے اتھاں ایں جاہ دے اتے اپݨا مزید کم آن کیتے نے۔ اے ݙیہدے پیو۔ اے اے او موٹر سائیکل ہے جیڑھے دے اتے لݙے نے۔ بھلا موٹر سائیکل کوں اے اتھوں چڑھائے نے، ایں چارے دے اتے، بھلا چارے کنوں سڑک دے اتے۔ تے انہیں موٹر سائیکل اے ݙیہدے پیو، پیرا ایݙے وی آیا کھڑے۔ اے اتھاں۔ اے جیڑھی ہے چور صاحب دی جتی دا نشان ہے۔ اے۔ پہلے غالباً موٹر سائیکل کوں اتھاں سٹے نے کݨک دے وچ، تاکہ کوئی آندا ویندا ݙیکھے نا، ولا اتھوں کنے چلے او مطلوبہ چیز حاصل تھی ڳئی۔ موٹر سائیکل کوں گھن ڳئن اتھائیں کݨک دے وچ ٻہہ کے ایں چارے دے اتے چڑھن تے ڳئن سدھا۔